ڪيرا شريف ٿاڻي جي حد ۾ منشيات فروشن مرتضيٰ پتافي، منصور پتافي سميت اڪبر مسرڪ، عمر مسرڪ، يوسف ناهيو پاران منشيات جو وڪرو سرعام جاري آهي. موسيٰ خان پتافي ۾ مرتضيٰ پتافي منشيات جو مرڪز بڻيل آهي. حد اندر منشيات فروشن جي ڀائيواري سبب سمورو علائقو منشيات جي حوالي سان لياري بڻيل آهي، هر پاسي منشيات وکر جيان وڪامڻ لڳو. منشيات جو ڪچو مال ۽ آڏو هلائيندڙ مرتضيٰ پتافي ۽ منظور پتافي جي مين پڙي مير خان ٺوڙهو، مقبول ميمڻ، صاحب خان جروار، الهه بخش جروار، اميد علي بوزدار، بڪيرا شريف سميت مختلف سيلز مين پاران سموري علائقي ۾ سرعام منشيات جو وڪرو جاري آهي. جڏهن ته حد جي ننڍي وڏي ڊيلر کي منشيات مرتضيٰ پتافي ۽ منصور پتافي پاران پهچائي ٿي وڃي. منشيات جي وڪري سبب ڪيتريون ئي زندگيون داء تي لڳل آهن. S S P Tando Allahyar, D I G Hyderabad کان مطالبو ٿا ڪريون ته بڪيرا شريف سميت مختلف علائقن ۾ منشيات بند ڪري منشيات فروشن مرتضيٰ پتافي ۽ منصور پتافي خلاف قانوني ڪارروائي ڪئي وڃي. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين پهچي.